بسم اللہ الرحمن الرحیم۔ سفر مجمع البحرین۔ ہک روایت ہے، جب فرعون اپݨے لشکر دے نال دریائے نیل وچ غرق ہو ڳئے اور حضرت موسیٰ علیہ السلام کوں بنی اسرائیل دے نال مصر وچ قرار نصیب تھئے، تو ہک ݙینہہ موسیٰ علیہ السلام دا اللہ تعالیٰ دے نال اس طرح مکالمہ شروع تھئے۔ اللہ تعالیٰ، جو میݙا ذکر کریندا رہے، میکوں کݙاہیں وسارے نہ، فراموش نہ کرے، سب کنے بہتر فیصلہ کرݨ والا کون ہے؟ موسیٰ علیہ السلام، سب کنے بہتر فیصلہ کرݨ والا کون ہے؟ اللہ تعالیٰ، جو حق دے نال فیصلہ کرے یا کݙاہیں وی خواہش نفسانی دی پیروی نہ کرے۔ حضرت موسیٰ علیہ السلام، تیݙے ٻانھے وچ سب کنے زیادہ علم والا کون ہے؟ اللہ تعالیٰ، جو ہمیشہ اپݨے علم دے نال انہیں کنوں علم سکھدا رہے، تاکہ اس طرح اونکوں کوئی ہک ایہو جہی ڳالھ وی مل ونڄے جو اونکوں ہدایت دی طرف رہنمائی کرے یا اونکوں ہلاکت کنے بچا گھنے۔ موسیٰ علیہ السلام، اگر تیݙے ٻانھے وچوں کوئی میکوں کنے زیادہ علم والا ہووے، تے میکوں اوندا، میݙا مالکا، پتہ ݙسا ݙے۔ اللہ تعالیٰ، خضر تیں کنے زیادہ علم والا ہے۔ موسیٰ علیہ السلام، میں اونکوں کتھاں تلاش کراں؟ اللہ تعالیٰ، ساحل سمندر تے چٹان دے کول۔ موسیٰ علیہ السلام، میں اتھاں کیویں اور کس طرح پہنچاں؟ اللہ تعالیٰ، توں ہک ٹوکری ہک مچھی دی گھن تے سفر کر، جتھاں او مچھی گم ہو ونڄے، بس اتھاں ہی خضر نال تیݙی ملاقات ہووے۔ اس بعد حضرت موسیٰ علیہ السلام نے اپݨے خادم اور شاگرد یوشع بن نون بن افراہیم بن یوسف علیہ السلام اپݨا رفیق سفر بݨا تے مجمع البحرین دا سفر فرمایا۔ حضرت موسیٰ علیہ السلام چلدے چلدے جب ٻہوں دور چلے ڳئے تو ہک جگہ سم ڳئے۔ ایں جگہ مچھلی ٹوکری وچوں تڑپ تے سمندر وچ کݙ ڳئی ہے۔ جس جگہ پاݨی وچ ڳئی ہے، اتھاں پاݨی ہک سوراخ بݨ ڳئے۔ حضرت موسیٰ علیہ السلام نندر کولوں بیدار تھی تے ول ٹر پئے۔ ݙوپہریں دے کھاوݨ دا وقت ہے تو آپ نے اپݨے شاگرد یوشع بن نون کوں فرمائے، مچھی گھن آؤ۔ تو انہیں عرض کیتی، چٹان دے کول جتھاں آپ سم ڳئے ہاوے، مچھی کݙ تے سمندر ٹپ مار تے چلی ڳئی ہے۔ میں آپ کوں ݙساوݨ بھل ڳیا۔ آپ نے فرمایا، میں تے ایں جا دی تلاش اچ ہم۔ بہرحال ول آپ اپݨے قدمیں دے نشانے کوں تلاش کریندے ہوئے اوں جا تے پہنچ ڳئے، جتھاں حضرت خضر دے نال ملاقات دی جا ݙسائی ڳئی۔ اتھاں پہنچ موسیٰ علیہ السلام نے ݙٹھے، ہک بزرگ کپڑے لپٹیا ہویا ٻیٹھے۔ جب موسیٰ علیہ السلام نے اوکوں سلام کیتے تو تعجب نال فرمائے، ایں زمین وچ سلام کرݨ والا کتھوں آ ڳئے؟ ول انہیں پچھے، تساں کون ہو؟ تو آپ نے فرمایا، میں موسیٰ ہاں۔ تو ول انہیں پچھے، کون موسیٰ؟ کیا تساں بنی اسرائیل دے موسیٰ ہو؟ تو آپ نے فرمایا، جی۔ تو حضرت خضر علیہ السلام نے فرمائے، اے موسیٰ، میکوں اللہ تعالیٰ نے ہک اینجھا علم ݙتے جینکوں آپ نبھے ڄاݨدے، اور آپ کوں اللہ تعالیٰ نے ہک اینجھا علم ݙتے جینکوں میں نہیں ڄاݨدا۔ مطلب اے ہا، میں علم اسرار ڄاݨدا جیندا آپ کوں علم نہیں، اور آپ علم شریعت ڄاݨدے ہو جینکوں میں نہیں ڄاݨدا۔ ول حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا، اے خضر، کیا تساں میکوں ایندی اجازت ݙے سڳدے ہو، میں تہاݙے کٹھے چلاں، تاکہ اللہ تعالیٰ نے آپ کوں جو علوم ݙتن، آپ کجھ میکوں وی تعلیم ݙیو۔ تو حضرت خضر علیہ السلام نے فرمایا، تساں میݙے نال صبر نہ کر سڳسو۔ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا، میں انشاءاللہ صبر کریساں اور کݙاہیں کوئی نافرمانی نہ کریساں۔ حضرت خضر نے فرمایا، شرط اے ہے، تساں میں کنے کہیں ڳالھ دے متعلق کوئی سوال نہ کریسو، حتیٰ کہ میں خود تہاکوں ݙسا ݙیواں۔ غرض ایں عہد معاہدہ دے بعد خضر نے موسیٰ اور یوشع بن نون علیہ السلام کوں اپݨے نال گھن تے سمندر دے کنارے کنارے چلݨ شروع کر ݙتا۔ حتیٰ کہ کشتی تے نظر پئی، کشتی والے نے انہیں تنہیں صاحبان کوں کشتی اچ سوار کیتا، کشتی دا کرایہ وی نہ منگیا نے۔ جب انہیں کشتی اچ ٻہہ ڳئن تو حضرت خضر نے اپݨی جھولی چوں کہاڑی کڈھی، کشتی کوں پھاڑ تے ایندا ہک تختہ کڈھ سمندر اچ سٹ ݙتا۔ اے منظر ݙیکھ تے موسیٰ علیہ السلام برداشت نہ کر سڳے اور حضرت خضر کنے اے سوال کر ٻیٹھے، أخرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا۔ کیا تساں کشتی پھاڑی ہے جیندا اے نتیجہ ہوسی کشتی والے غرق ہوویسن؟ اے آپ ٻہوں غلط کم کیتے۔ خضر نے فرمایا، کیا میں تہاکوں آکھیا نہ ہا جو تساں میݙے نال صبر نہ کریسو۔ موسیٰ علیہ السلام نے معذرت کر تے فرمایا، میں بھل تے سوال کر ݙتے، لہذا میݙی بھل تے گرفت نہ کرو اور میݙے کم وچ مشکل نہ سٹو۔ ول اے حضرات کجھ اڳوں تے دور چلے ڳئے تو خضر نے ہک نابالغ ٻچے کوں ݙیکھ تے جو اپݨے ماء پیو دا اکیلا بیٹا ہا، خضر نے اوندا گلا دبا تے زمین تے سٹ ݙتا اور اے ٻچے کوں قتل کر ݙتا۔ اے ہوش ربا خونی منظر ݙیکھ تے موسیٰ علیہ السلام نے صبر دی تاب نہ رہی۔ آپ نے ذرا سخت لہجے خضر کوں آکھ ݙتا، أقتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا۔ کیا تساں ہک ستھری جان، پاک جان، بغیر بدلے کہیں دے قتل کر ݙتی؟ یقیناً تساں ٻہوں اویڑا کم کر چھوڑیا۔ خضر نے ول ایہو جواب ݙتا، میں تہاکوں آکھ نہ ݙتا ہا کہ تساں ہرگز میݙے نال صبر نہ کر سڳسو؟ موسیٰ علیہ السلام نے فرمایا، اچھا، ہݨ اگر ایندے بعد آپ کنے کجھ میں پچھاں تو ول تساں میݙے کوں اپݨے نال نہ رہݨ ݙیواہے۔ ایندے وچ شک نہیں جو میری طرفوں آپ دا عذر پورا تھی چکے۔ ول ایندے بعد اے حضرات نے نال نال چلݨ شروع کیتے، حتیٰ کہ اے لوگ ہک وستی پہنچن۔ وستی والے کنے کھاوݨا طلب کیتے نے، مگر وستی والے وچ کہیں نے وی انہیں صالحین دی دعوت نہیں کیتی۔ ول انہیں ݙونہیں وستی وچ گردی ہوئی دیوار پاتی ہے، تو خضر نے اسم اعظم پڑھ تے دیوار سدھی کر ݙتی۔ موسیٰ علیہ السلام وستی والیں دی بد اخلاقی کنے بیزار ہن، آپ کوں غصہ آ ڳئے، برداشت نہ کیتو نے۔ فرمائے نے، لو شئت لاتخذت علیہ أجرا، اگر چاہندے تو ایں کم دی مزدوری گھن گھندے۔ اے سݨ تے خضر نے آکھ ݙتے، ہݨ میݙے تہاݙے درمیان جدائی۔ جن چیزاں کوں ݙیکھ تساں صبر نی وے کر سڳے، انہاں راز میں تہاکوں ݙسا ݙیساں۔ سݨو، جو کشتی میں پھاڑی ہے، اوندا پھٹا نکالے، او چند مسکنیں دی ہئی، جیندی آمدنی نال لوگ گزر بسر کریندے ہن۔ اور اڳوں ہک ظالم بادشاہ رہندا ہا، جو سالم اور اچھی کشتیاں کوں کھس گھندا ہا، عیب دار کشتیاں کوں چھوڑ ݙیندا ہا۔ تے میݙا ارادہ اے تھئے، ہک تختہ ایندا کڈھ تے ایں کشتی کوں عیب دار کر ݙیواں، تاکہ ظالم بادشاہ دے غصب کنے محفوظ رہے۔ جس لڑکے کوں میں قتل کر ݙتے، ایندے والدین بڑے نیک صالح ہن اور اے لڑکا پیدائشی کافر ہا۔ والدین لڑکے دے نال بے حد محبت کریندے ہن، ایندی ہر خواہش پوری کریندے ہن۔ تو اساکوں اے خطرہ، خوف نظر آئے، او لڑکا متاں اپݨے والدین کوں کفر مبتلا کر ݙیوے۔ ایں واسطے میں لڑکے کوں قتل کر تے ایندے والدین کوں کفر کنے بچا گھدا۔ ہݨ اوندے والدین صبر کریسن تو اللہ تعالیٰ ایں لڑکے دے بدلے اوندے والدین کوں ہک بیٹی عطا فرمیسی، جو ہک نبی دے نال اوندا نکاح تھیسی، اوندے شکم وچوں ول ہک نبی پیدا تھیسی، جو ہک امت کوں ہدایت کریسی۔ گردی ہوئی دیوار کوں سدھا کرݨ دا راز اے ہا، اے دیوار ݙو یتیم ٻالیں دی ہئی، ایندے تلے انہیں ݙونہیں دا خزانہ ہا، اور ݙونہیں دا پیو ہک صالح نیک بندہ ہا۔ اور اگر اے ہݨ دیوار ڈھاندی تو انہیں یتیمیں دا خزانہ وستی والے چا ونڄن ہا۔ ایں واسطے آپ دے پروردگار دا ارادہ تھئے ݙوہیں یتیم ٻچے جوان تھیون، اپݨا خزانہ آپ کڈھن۔ ایں واسطے ہݨ میں دیوار کوں ڈھاہݨ نہیں ݙتا۔ اے اللہ تبارک و تعالیٰ دی مہربانی انہیں ٻچیں دی ہئی۔ اے موسیٰ، توں یقین اطمینان رکھ، میں جو کجھ وی کیتے اپݨی طرفوں نہیں کیتا، بلکہ میں سب کجھ اللہ تعالیٰ دے حکم نال کیتے۔ ایندے بعد موسیٰ علیہ السلام اپݨے وطن واپس چلے آئے۔ خضر علیہ السلام دی کنیت ابو العباس ہے، نام بلیہ ہے اور اوندے والد دا نام ملکان ہا۔ بلیہ سریانی زبان دا لفظ ہے، عربی زبان دا ترجمہ بݨدے احمد۔ خضر اوندا لقب ہے۔ ایں لفظ کوں ترے طرح پڑھ سڳدے ہیں، خضر، خضر اور خضر۔ معنی بݨدے سبز چیز۔ اے جتھاں ٻاہندے ہن خضر، اتھاں آپ دی برکت نال ہری ہری گھاہ ڄم آندی ہئی۔ ایں واسطے لوگ اوں خضر آکھݨ لڳے۔ اے ٻہوں عالی خاندان وچوں ہن، ایندے ݙاݙا بابا بادشاہ ہن۔ بعض عارفین نے فرمائے جو مسلمان اوندا اور اوندے والد دا ناں، اوندی کنیت یاد رکھیسی، انشاءاللہ اوندا خاتمہ ایمان تے تھیسی۔ بعض لوگ نے خضر کوں نبی ݙسائے، لیکن اکثر علماء دا قول اے ہے آپ ولی ہن۔ جمہور علماء دا ایہو قول ہے، آپ ہݨ وی زندہ ہن، قیامت تک زندہ رہسن، کیونکہ آپ نے آب حیات پی گھدے۔ آپ دے گرد بکثرت اولیاء جمع تھیندن، فیض پیندن۔ چنانچہ عارف باللہ سعید بکری نے اپݨے قصیدہ ورد السحر وچ آپ دے بارے اے تعریف فرمائے: حي وحقك لم يقل بوفاته، فعليه مني كلما هب الصبا، إلا الذي لم يلق نور جماله، أزكى سلام طاب في إرساله۔ تیرے حق دی قسم، خضر توں زندہ ہیں اور ایندی وفا دا قائل اوہو ہوسی جو اوندے نور جمال دے نال ملاقات نہیں کر سڳیا۔ میری طرفوں اوں تے جب باد صبا چلسی، پاکیزگی دے نال باد صبا اونکوں پہنچیسی میݙا سلام۔ خضر خاتم النبیین دی زیارت نال وی مشرف تھئے، ایں واسطے اے صحابی وی ہے۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ سمجھݨ دی، عمل دی توفیق۔ آمین۔ یا اللہ۔ آمین۔ یا رب العالمین۔ ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا۔ آمين۔ ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة۔ واغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا۔ لا إله